راکیش اکبر، اڄ اساں آئے بیٹھے ہیں اپݨا، کتھاں بیٹھے ہیں؟ اساں جلال پور آئے بیٹھے ہیں۔ مہر صاحب وی بیٹھے ہیں، ماشاءاللہ۔ مہر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ وݙی حیاتی، وݙی حیاتی، ماشاءاللہ، بڑے سویٹ لڳدے بیٹھے وے۔ وݙی حیاتی۔ ہائے، ہائے، ہائے۔ لیکن میکوں تہاݙے ہݨ لہجے نال پتہ لڳ ڳیا وی واقعی سویٹ ہے۔ جی سائیں۔ جی، جی، بالکل۔ جی۔ تے ماشاءاللہ ساݙے نال بیٹھے تھے احمد بھائی عرف گپلو۔ احمد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے، ماشاءاللہ۔ طبیعت ہے ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ جھٹ ٹھیک پاس نے پن؟ جی، الحمدللہ بھیا۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ یار، اصل ڳالھ ہے، گپلو میں سݙیندا چھوٹے بھراویں کوں۔ جی ہاں، ماشاءاللہ۔ پیار کنوں، توں ساݙا چھوٹا بھرا۔ کمال محبت۔ اللہ سئیں تیری زندگی دراز کرے، آمین۔ شالا دیر تک جیویں۔ ݙیکھو بھائی جان، نومی بودلا صاحب جلال پور دے، مایہ ناز ٹک ٹاک سٹار صاحب بیٹھے تھے، ماشاءاللہ بڑے ہی شائننگ، ویڈیو دی شائننگ آندی پئی ہے، ماشاءاللہ۔ جی ٹھیک ہے، ماشاءاللہ۔ الحمدللہ، تساں اپݨا حال ویلا ݙو۔ او، اڄ تاں ماشاءاللہ کیندرا ہینڈسم لڳدے بیٹھے وے۔ ول اصل اچ نا تہاکوں پتہ ہے، ساݙے پیارے بھائی منیر احمد بلوچ صاحب دے 1 لکھ فالوور کمپلیٹ تھئے، اوندی خوشی اچ اساں سنگار میز کر ݙے۔ سارے سنگتی ٻیلی جتنی وی سٹار ہیں تاں تشریف گھن آئے، خوشی دا اظہار کرݨ آئے ودے ہیں۔ وݙی ہے۔ ٻیا تساں کیا ٹھیک ہے؟ تساں کیا کرݨ آئے ودے؟ اساں سئیں اتھے باقی ساݙے نال بیٹھن تھے ملک وسیم عرف موتھا، موتھا قوم the brand, بلکہ کیا ہی بات ہے۔ موتھا قوم پوری ایندے گوݙیاں تے کھڑی ہے، کیونکہ ودا نہیں جھل سڳدے جوان۔ یا ٹھیک ہے وسیم بھائی، فٹ ہے، خیر صلا ہے۔ ماشاءاللہ ݙاڈھے سوہݨے لڳدے بیٹھے وے، سیریس۔ جی، چینل بس ایویں گھنٹہ کھن رہ ڳئے مونیٹائز تھیوݨ جو۔ جی ہاں، ٻیا ٹھیک ہے، ماشاءاللہ فٹ ہے۔ نہ کر، کمال محبت ہے، تہاݙی محبت ہے، اللہ خوش رکھے تہاکوں۔ جی، جے تھی ڳیا نا، سپیشل پارٹی ہوسی، دریا دے بند تے آیا تھے وی۔ ہاں، تے ماشاءاللہ ݙیکھو ساری سنگت بیٹھی ہے۔ زہیب بودلا صاحب جیڑھے ساݙے نال اچھے آدمی، ہاں، آصف، آصف، آصف۔ جی ہاں سر، ناسی بھرا ہے ساݙے، ماشاءاللہ سارے بھرا۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ، فٹ ہے ماشاءاللہ، اللہ کرے دیر تک جیوو پئے۔ سردار صاحب ٹھیک ہے وے؟ یار اتنا شائننگ وݙی ہے یار۔ یار اے اڄاں تئیں تاں ایہو کیسے کیتا، او ایڈیٹنگ کیسے کیتی؟ اے ٹھیک ہے وے؟ اللہ ہوتے صحیح۔ جی۔ یار کوئی ڳالھ نہیں۔ ہاں، ٻیا ٹھیک ہے ماشاءاللہ۔ اللہ تہاݙی حیاتی بخشے۔